اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گوں اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جاہ استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ باز وشحال استوں کہ ہنون ہمے دم و کترا وتی بلوچی دیوان و پروگراما شہ اوگانستان ءِ ملیں گندگوشا گندوک و چاروک استیت۔ مروچی لوٹیں بہ دیوان مروچینا وتیا بہ سوبمندی بارا ہبر دین۔ سوبمندی بارا ہر ہفتگا راز رازین ہبر داتگ بیت و مروچی باز جوانین راز و مطلب ہستن، باز جوانین چیزے بارا گپ جنگ بیت و ہبر داتگ بیت۔ امیت کہ تا دیوان و پریام گڈسرا گندوک و چاروک بیت۔ پیسرا لوٹیں پہ شما گوشیں کہ گجام کار دلیل و نیمون بین کہ انسان وتی کاران تا سوبمند مبیت۔ پہ اے واسطہ راز رازین ہبر ہستنت۔ و لوٹیں انون ہما چیزے کہ باز حق انت و ضرور کہ بہ آئی بارا سرپدی داتگ بیت، پہ شما گوشیں۔ مشما بازیں ورگی انا دوست دارن، بازیں ورگی انا دوست دارن و شاوانی وارتنا باز وشحال بین۔ وہدے کہ ورن وشحال استن، بلے آئی ضرر و تاوان ہم دوست ندارن، پسند ندارن، نہ لوٹن کہ نادراہ بین، نہ لوٹن کہ ناجوڑ بین و وتی دراہی و سلامتی ءَ دوست دارن۔ ہچ کس دوست نداری کہ نادراہ بیت۔ ولے ہما وشحالی و ہما خوشی کہ مشما گون ہما چیزے ورگا حصہ کنن و گندن، لوٹن کہ آ چیزا بورن۔ لہتیں مردم ہستن کہ وتی سوبمندی، وتی ہما دراہی و سلامتی بارا جہد نہ کننت۔ مدام بہ وتی لاپ ءِ بارا فکر کننت، مدام بہ ورگیانی بارا فکر کننت۔ ہما چیزے کہ آئی فکر ءِ تہ، آئی ذہن ءِ تہ وشیں چیزے ہست و پہ آئی باز وشحالی درشان کنت و آئرا وشحال نشان دنت، پہ آئی واسطہ مدام جہد کنت۔ ہم وتی تندرستی، وتی صحتمندی، وتی دراہی ءَ دوست داریت و ہم شہ آئی ضرر و تاوانان ہم ترس و گڑتی داریت۔ انچوشین انسان چون کنت؟ بازین ہبر ہستن بے بارا۔ یا کہ بازین مردم ہستن گوشنت کہ نہ لوٹن گس و آروس کنن۔ گس و آروس ءَ دوست دارنت، ولی آوانی فکر ءِ تہ، آوانی یادا، آوانی ہوشا کبری منتگی۔ شہ یک جاہ اشکتگ انت، یک جاہ دیستگ انت، یک تجربہ و یک دپ دئیگی آوانی دیما اتہ۔ شہ گس و آروس ءَ جوانین فکری نہ انت آوانی ذہن ءِ تہ، جوانین یاتی نہ منتہ۔ گڑا شمشی ترس و گڑتی دارنت۔ اگہ ما سانگ کنن و گس و آروس کنن، شہ بازین آزاتی و آجوئی و شہ بازین لیب و شہ وتی سرگرمی و گلایشنا ما پد جتگ بیں۔ انچوشین انسان چوش باید کنت۔ وش داری کہ گس و آروس کنت، وشحال بی کہ سانگ کنت، آ وشی آنا دوست داریت، ولی آ فکر و آ چیزی کہ دیمتر و گوستگیں وقت و وہدا آئی فکرا و ہوشا یاتا، شہ آئی کمکے ترس داریت۔ نہ لوٹیت کہ آئی پاد بند بیت۔ انچوشین چیزے پہ آئی گوشتگ بوتہ، انچوشین چیزے پہ آئی دیستگ بوتہ و دیستہ کہ انچوشین ہبری است کہ اگہ من گس و آروس کنین، شہ آ دیم گوستگین وقت و وہدے کہ من گون رفیق و سنگتن در کپتون، پہ لیب گوازیا شتون و پہ جوانین جاہانا شتون چارتون، اگہ من گس و آروس کنین، جن و زاگ واہند بئین، شہ آوان پدا کپین۔ نہ، ہنچوش نہ انت۔ آ ہنچوش فکر کنت۔ آئی فکر ءِ تہ انچوشین چیزے آتہ۔ دوست داری وشحالیا، سوبمندیا دوست داریت، وشیانا دوست داریت، ولی بازین و لہتین ہبرانا، ردینانا و بازین دپ دئیگے ہستن کہ آئی جندئے زندگی اثر و نتیجہ تہ آتگنت یا شہ دگہ جاگہان دیستہ و اشکتگی۔ آوان چون کرتہ؟ وتی ذہن ءِ تہ ساتتگی۔ و پہ ہمے واسطہ ترس و گڑتی داری شہ بازین راہان وتا پدا جنت۔ کئے دیستہ دیمئے وقت وہدانا؟ کئے آیوکا دیستہ؟ ہچ کس نہ دیستہ۔ گڑا پہ اے واسطہ ہچ وقت و ہچ وہدا انسان بے فکرا مہ بیت کہ اگہ من بے راہ تہ برئین، من سوبمند نہ بئین۔ مردم چی اشہ بنی بارا؟ اگہ من پروش بورین، اگہ اے دپ دئیگ مزن نی دیما بیت، من شہ آئی وتا چون در کرتہ کنین؟ انسان ہچ وہدا نتوان گوشیت کہ من وتی آیوکا الم و حتمنی وت جوڑ کنی۔ جوڑ کنئے، ولی نتوانئے گوشئے کہ چون بیت۔ کئے زان کہ من تہ کجام دم و کترا زند دارین و ساہ دارین۔ پہ سوبمندی ءِ بارا بازین و لہتین دپ دئیگ ہستن دیما کاونت۔ و انسان انت کہ وتی راہانا وت درچین کنت۔ دگہ چیزے پہ شما سرپدی گیشتر دیم ببارا۔ بازیں مردمے ہستنت کہ لوٹنت کہ لاگر بینت، پزور انت، آوان پزوری، آوانی بدن چرپی، آوان گار کرتگی، آوان مریض و نادراہ کرتگی۔ لاگری دوست دارنت، ولی شہ ہما راہ کہ پہ آوان گوشتگ بوتہ، ترس و گڑتی دارنت۔ شہا ورزش و شہا جیگی، شہا سپورتی کہ باید آ دیما برنت، شہا راہ کہ پہ آئی گوشتگ بوتہ، آ چیزی کہ آرا گوشتگ بوتہ کہ مہ ورے، شہا ورگی کہ آرا پدا جتگ بیت و آرا پد جتگ بینت و شاوان پدا کپیت، پہ آوان واسطہ بازیں راہ آئرا درشان داتگ بوتگ و نشان داتگ، آئرا گوشتگ کہ اے کاران مکنے۔ گڑا اے مردم کہ عادت کرتہ، موتک بوتہ بہ ورگا بازینا، بہ چرپی باروا، بہ بازیں ورگی کہ انسان نادراہی گار کننت و انسان نادراہ کننت و انسان پزوری و بدن چرپی گیش کننت، آ مردم عادت کرتہ و آ مردم موتک بوتہ۔ گڑا انچوشیں مردمے را ما چون توانن کہ پدا جنن؟ اے مردم وت وتی بارا جہد کنت و پہ وتی دراہی واسطہ وت الم و حتماً وت جہد و تپ و تلاش کنت۔ لوٹی لاگر بیت، مدام ہمے واہگ ءَ داریت و مدام ہر جاہ کہ گوں دوست و رفیق و سنگت و دیوانے نندیت، یات کن کہ من باز پزورون، من لوٹی لاگر بئین، ولی تا وہدے کہ وت ہمینکہ جہد مکن، ہمت مکن، ہچ کس پہ اے کاری کرتگ نہ کنت۔ مثلاً بازیں مردمے ہستن کہ وشی ءَ دوست دارنت، وشی ءَ گندن شوق پیدا کنن کہ بورنت، بلے لہتیں مردمے شہ آئی ضرر و تاواناں سی و سرپد نہ بنت و لہتینے کہ سرپد ہستن وتا پدا جننت۔ آنون یاد کنن و چارن کہ انسان ءِ فکر ءِ تہا ہما چیزے کہ وش بیت و انسان ءَ وشحال نشان دنت، انسان بہ آئی بارا گیشتر جہد کنت۔ و لہتیں وقت و وہدا انسان وتی دراہی ءِ باروا جہد نہ کنت۔ گڑا انچوشیں مردمے وتی زندگی ءِ تہا نادراہ بیت و انسان وہدے کہ نادراہ بوت، گڑا سوبمند نہ بیت و بہ سوبمندی ءِ راہا ہچ وقت و وہدے نہ توانت و تب رسینیت۔ بازیں ہبر ہستن بے بارا و گیشتر ہبر ایش انت کہ فکر کرتن بہ شریں چیزان ہم فقط کم انسان ءَ بہ راہ راست و بہ جوانیں راہان درشان نہ کنت و فقط شریں فکر کنگ انسان ءَ سوبمند نہ کنت۔ آئی باروا انسان الم کہ بروت دیما۔ من اگہ گوشیں کہ من نہ لوٹیں کہ نادراہ بئیں، نہ لوٹیں کہ پزور بئیں، نہ لوٹیں کہ نی بدن ءِ چرپی گیش بیت۔ اے فقط نہ بوت کہ منا پدا جنت شہ آ چیزے کہ من نہ لوٹیں۔ اگہ من وتی باروا وت ہیالداری مکنین و فکر پہ وت مکنین، پیش کیت و انچوش بیت کہ من گار بئین و نادراہ بئین، ناجوڑ بئین، چرپی باز بیت، من فقط پہ گوشتن ای کارا کرتگوں۔ ولی آ چیزے کہ من بہ آئی باروا گیشتر جہد کنین نہ کرتگوں۔ ہر انسانے وتی فکر ءِ تہ بازیں ہبر داریت، بازیں چیز داریت، بہ آوانی باروا باز جہد کنت کہ آوانا تسر برسینیت۔ تا وہدے کہ جہد مکنت، دیما مروت، آ کار تسر نہ بینت۔ انسان ءِ فکر و ہوش ءِ تہ ہر چوشیں فکر ہستنت، ہر چوشیں یات ہست، ہر چوشیں دپ دئیگ انسان ءِ سر و ہوش و مجگ ءِ تہ جا کرتگ انت۔ اے انسان انت کہ وت وتی راہا درچین کنت، وتی کاروبارانی تہ، وتی روچناکیں کارانی تہ، وتی زندگی ءِ تہ، گوں وتی دوست و رفیق و سنگتانا، بہ وتی ہر چیزے کہ آئی ذہن ءِ تہ است و روچا بہ آئی کارانی تہ کیت، ہما جوانیں چیزانا وتی فکر ءِ تہ ساتیت۔ و لہتیں مردم ہستنت کہ شہ وتی گوستگیں دپ دئیگ و چیزے کہ آوانا گار کرتگی، شہ آوان باز ترس و لرز دارنت و وتا پدا جننت۔ بازیں وقت و وہدہ انسان ءِ دیما کیت کہ انسان آ کارا تسر برسینیت و نزانت کہ اے کارا تہ من سوبمند بئیں یا پروش ورین۔ ولی یک چیزے آئی یاتا منتگی، چی منتہ؟ ہما پروش کہ گوستگیں وقت و وہدہ شہ آئی وارتہ و سوبمند نبوتہ۔ آ چیزا شہ وتی یات ءِ تہ در کنن، آ چیز کہ مارا گار کنت و دلپدرد کنت، مئے دل ءِ تہ ترس و لرزے کاریت، آوانا شہ وتی دلا و شہ وتی سرا وتی مجگ ءِ تہ در کننش۔ اگہ لوٹن کہ سوبمند بین و سوبمندی فقط انچوش گوشتن گوں گوشگ ءَ دیما نہ روت۔ راہ ءِ درچین کنگ۔ انسان گجام راہان دیما گیت پہ سوبمندی ء، پہ ایشی کہ وتی زندگی تہ سوبمند بیت۔ بازین ہبر است انت، ہر چوشیں کارے کہ گڈ سرا آئی اثر و نتیجہ ما گندان، ہا ہما کارئے اثر و نتیجہ انت کہ ما وت لوٹتگان و آئی بارا ما وت جہد کرتگان و دیما شتگان۔ پی بارا باز جہد کنیت۔ اگہ لوٹیت کہ سوبمند بیت، اے سوبمندی دیوان و پریام و پروگرام کہ مدام پیش بیت، پہ واسطہ نہ انت کہ فقط وقت و وعدہ گوزیت و دلگوشی بیت۔ پہ ایشی واسطہ الم کہ کار کنگ بیت و عملی بیت و ہر ہبرے کہ دہ گوشتگ بیت، آوانا وتی زندگی تہ کار گرم۔ و پیشی کہ گجام راہانا درچین کنم۔ بازین چیز است انت کہ انسان اگہ لوٹیت آوانی بارا جہد کنت و وتا بہ یک جاہے برسینیت، چار راہ ہست، چار بار ہست انت۔ یک و پیسرا ایش انت کہ نیاز داریت، وتی نیازا گندیت، ضرورت داریت، ہما کارا باید کنت، پہ آئی باروا جہد کنت۔ انچوش کہ من ای کتابا لوٹین داشتگ بئین، یک نیازے بوت، من لوٹین داشتگ بئینیں۔ دگہ پیشی واسطہ دگہ چی خوب انت؟ پیشی واسطہ کہ مئے وتی نیازا پورہ کنین و کامل کنین، جہد کنین، عمل کنین، دیما برین، پہ آئی واسطہ من اقدام کنین بہ اصطلاح و گام ایر کنین۔ پچے کہ من وتی ہما ضرورت و ہما نیازا الم کہ پورہ کنین۔ گڑا اول ہما و پیسرا نیاز ات و رند شاہی عمل کنگ اتے۔ ہر چوشین کارئے پسوا وتیا یال کنن۔ ہر چوشین عملے و ہر چوشین کارے شو پسو داریت۔ ای ہما سیومین تا۔ یک ہما نیاز ات، دومین عمل کنگ ات و سیومین آئی پسو ات و جواب ات کارئے۔ وقت وعدے کہ من ہمت کرتوں، کار کرتوں، دیما شتوں، تپ و تلاش کرتوں، اثر و نتیجہ دیستوں۔ چون اثر نتیجہ دیستوں؟ ہنچوش دیستوں کہ ایش وتی نیازا من پورا کرتوں، کامل کرتوں، ای کتاب وتی دستا گپتوں و انون ہمی کتاب من دارین۔ ای ہما بوت کہ وتی نیازا عمل کرتن اقدام کرتون و اثر و نتیجہ دستا۔ دگہ چارمین اثر و نتیجہ مزنین ہمیش ات کہ من شہ ای کتابا جوانیں کٹ گریم۔ گجام کٹا گریم؟ من ای کتابا پہ چی واسطہ گپتگم؟ ای کتاب تہ چی گوشتگ بیت؟ ای کتاب شہ وت چی داریت؟ چی ہبرے داریت؟ جہد کنی کہ ہما پیسرا بہ کتاب باروا ہم فکر کنیم۔ اگہ لوٹن بہ دراہی باروا کتابے گرن، الم کہ پیسرا آئی ناما چارن۔ دیم شمو چیزا نامہ چارن، کتابے کہ ما لوٹن آرا بوانن، پہ ما جوانیں کٹوکیں تگی نہ انت۔ ایشی وانتن چی اثر و نتیجہ مئے سرا دور داتگ کنت؟ مئے زندگی سرا و ما چون اتوانن کہ بہ دگہ مردم و استمان وتی دوست و سنگتانی بارا و آوانی زندگی تا ہم اثر دور داتگ کنن، گون آوان مدد کرتگ کنن۔ ہر کارئے اثر و نتیجہ ہم باز باز المی و مہم انت و ضرور انت کہ ما زانن کارے کہ ما کنن، رندا شی کار انجام دئیگا و ہلاس کنگا چی اثرے گرن۔ بازیں کار ہستن کہ بی اثر و بی نتیجہ انت، فقط و فقط وقت و وعدہ گوازینگ انت۔ انچوشیں کارانا دیما مگرن، انچوشیں کارانا دیما مگرن کہ ای وقت وعدہ باز مارا پکار انت۔ ہرچی پہ زر گپتگ بیت، بلے وقت وعدہ و صحت وعدہ گپتگ نہ بیت۔ گڑا جہد کنن کہ پہ وتی زندگی واسطہ و پہ سوبمندی واسطہ ہر کاری کہ دیما گرن، آئی وقت وعدہ ہم وتی یاتا بیارن، وتی فکرا گرن۔ وتی وقت وعدہ جوانیں راہانی تہ ہلاس کنن، گوازینن، تاکہ سوبمند بین و سوبمندیں زندگی داشتگ بین و ہم مئے جند راضی بین شتی زندگی و ہم دگہ مردمے کہ گون ہما زندگ گوازینن و گون ہما روچناکیں کارانی تہ ہستن و کاران دیما برن، بیداریں کارانی تہ، بے ڈن گلائشانی تہ و بے دگہ مصروفیاتانی تہ ایشانا باز جہد کنن کہ ما گجام کارانا دیما گپتگن۔ انچوش گوشتگ بوت کہ پیسرا گجام کار دلیل و نیمون بی کہ ما سوبمند مبین، بیائی بارا گوشتگ بوت۔ و رند شاہی و دومین ہمیش ات کہ فقط شریں فکر کنگ کامل نہ انت، بس نہ انت۔ و گڈ سرا ہمی بوت کہ گجام راہانا درچین کنن و دیما گرن۔ شرپدارین دوست و سنگت و براس و گواری کہ دیوان و وتی بلوچی پریاما شہ اوگانستان ملین گندگوشا گندوک و چاروک ہستیت۔ امیت کہ دیوانی کہ مروچی چارت و دیستت شمارا دوست و پسند بوتگ بیت و ای گجام دیوان ات، ای ہما سوبمندی دیوان ات کہ ہر ہفتگ ءَ پہ شما شنگ و تالان بیت۔ وقت و وعدہ بہ گڈ سرا رستہ، امیت کہ ہر جا ہستیت دراہ و سربرز و سوبین بیت و وتی سربرزی و سوبین مندی بارا مدام جہد کنیت و مارا ہم شہ وتی یات و دعان تہا بیہوش مکنیت۔ وقت و وعدہ بہ گڈ سرا رستہ، دیوان ہمدا ہلیت و ہلاس بیت۔ تا باند ءِ دیوان و پروگرامی کہ شہ اوگانستان ءِ ملین گندگوشا پہ شمئے لوگ و میتگان کان و پیش دیوان برے برے بیت، از ما لوٹین ہما درین ذات شمئے ساتوک۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا تی صفتانا ہرچی من گوشیں کم انت۔ ربا ہچ نہ کنت کار نی مجگنی زبان بند انت۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا نئے عبادت شرطا غیر کسے لائق۔ ربا کل زمین و آسمان توئے خالق۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا عرش و فرش و کہکشان توئے مالک۔ ربا پٹ و صحرا و گیابان توئے مالک۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کن فیکون ہر کار کنوکے تو۔ ربا اور آبادی گلزار کنوکے تو۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا کار اشک سالے مارا تو کنے آزمائش۔ ربا مئے بدیں اعمالاں مارا دئے نمائش۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا دے منا توفیق تعریفاں بلکینتی۔ ربا مہر و محبت من گپاں بلکینتی۔ ربا موسم موسیٰ زی گوتا صادق انت بس۔ ربا نئے دگر کسے۔